گهدارت هجا صلافت خود الهوا بن ادگشت مدا ادگل صحابیت پیغمبری صلاف لبن افرو ما جوانا ادگل عثمان كري عفاني خوش كبرات مسلمان پشتی عمر كري خطابي دورا عثماني تئت اكمين ظلام اتديرو كدا دجارا بويا الزافاي پیغمبركي عثمان او ملائكة شرم جد كر امام شهيد او پترش جاركي مزگيني بحشت بوهات يدان رجا كرم كان اموهين و عثمان و چيروكا مردينية و خفروتنا بو خوده امام عثمان ناوي درست بو عثمان ناوي بو بابوي عفان كري ابو العاص كري امية كري عبد الشمسية وعبد الشمس كري عبد مناف قريشية او و پیغمبر صلاف لبن العبد المنافي عبد منافي دجهنا ايك يعني الباب بينجي چونكي پیغمبر صلاف لبن كري عبد الله كري عبد المطلب كري هاشم كري عبد منافية وعفاني باب عثماني الجاهلية دامر بو ديك عثماني أروابو أو جي هرش بابك عبد الشمس قريشي بو يعني أو ظلام خو اش ايك بنا مالبون وديكا عثماني اتقوتن البيضاء كيشا عبد المطلب بو يعني عثمان نفي متى پیغمبري بو صلاف لبن و پیغمبر برازاي بيرا عثماني بو ديكا عثماني أروا جهشت بو دم إسلام ومسلمان ببو ودبجن لسر دم خلافة عثماني مربو 6 سالة پشتی بونا پیغمبري صلاف لبن عثمان الباجر الطائفة أبسر دنياي كفتبو سروبري جينا عثماني الجاهلية دا ببرفره منظانية بلش تشتت أشكرايا كو عثمان مروفك جلك خوشتفي بوت ناف قريشيا دا حتى بجن دمي جنكك كرك خو اتهجانت أفمال كهنية شعري اتبرد قد بيت قد بنفت أحبك والرحمن حب قريش عثمان يعني أسب خديك ما كان قريشي چند حش عثماني كان أسهند حشتت كم عثمان مروفك الريجاش بو هي رنك اسمر بو ريهتوي اتدريج بون وبجنوي يانافنجي بو هرش جحيليني اخو ظلامك بمروفايني والشرمين بو اتناف قريشيا دا كسك نبو قريشي همي حاجة بكن هنديوي وهرش برهند بو پیغمبري صلاف لبن الدم الصلحة حديبية او هنار تمكه اتناف قريشيا دا باب عثماني اكش مظنو ماقيلة بابك اموية قريشي بو مروفك دولمند بو كاري بازرگانيت كر لو عثمان هرش زاروكين يخو جينك خوش بربو سري ودبجن عثماني چروجا فقيري نديت بو هشتا عثماني جحيل بابي يمر ومالوي همي بو عثماني ما وعثمان جي وكي بتريا ظلامت مكه بازرگاني بمال خود كر هفاديت نفبر عثماني و ابو بكري دا هبو لو دم اسلام هاتي و ابو بكري بري همي باوري پیغمبري صلاف لبن ايناي ابو بكر هات و دا خازش حوالت خويت النزي كر كو بينت اسلام دا وعثمان اكشون بو عثماني دقاوه دا قهداري ابو بكري كر و دقلوي چونك پیغمبري صلاف لبن و لسر دستوي مسلمان بو وعثمان اكشون پنج الظلام بو يتبري همي هاتينت اسلام دا ابو بكر و عثمان و طلحة و زبير و سعد كري ابو وقاصي عثمان ايكمين ظلام اموي بو باوري پیغمبري صلاف لبن ايناي لو افچند بو امويا يا نخوش بو اب تايبتي اگر امل بيرا خوبينين كو پیوندیت نوورا امویه و بابکی هاشمیه دا گلک ات خوش نبون قبا خلقیزانی عثمان یه مسلمان بوی اجوه چنده مندهوش بون ایک جوان چو ابگازنده و گوتا دیکا عثمانی کرتا یه چوی سردین محمدی دیکاوی او کچمتا پیغمبری صلاف لبن گوت ما کش ما فرتره هاری محمدی بکد مال ما و رحت ما گوری محمدی بن بل او رأي ظلامت امویا نبو ماموی الحكم ابن ابي العاص قفظاني عثماني مسلمان بوي ونجي بابي عثماني نما بو او چو عثمان گرتو حشكي گردا و عذاب دا و سين خرا و عثماني برندت حتى عثمان نزفرت سردينوا عثماني جي سين خار اش دين خلف نبت اگر خو اود بن عذاب دا بمرد جي پشتی دمكي ماموي جبهي بو این او بردا و ایدی مای خو تنکر پیغمبری صلاف لبن کچا خو رقیه دابو کر مام خو ابو لهبی بله بری ابو لهب بیکا خو وگو هزت وحی بو پیغمبری صلاف لبن هات و اسلام دست بکر ابو لهبی گوتا کر خو تو کچا محمدی بینی ازو تو جک خلاص اوی گوه خدا باب خو و کچا پیغمبری صلاف لبن هشتا نوگو هستی بردا پشتی هنگی عثمانی او بخو خواست و پیغمبری صلاف لبن دا خازوی بجه اینا و کچا خو رقیه دای روش
روز هجمارا مسلمانا زیدت بو و دگل زیده بونا هجمارا وان دجواریا کافرت قریشیا جیل سروان زیدت بو و جبرکو مسلمانت بهز بون و کس نبو براوانیش وان بکت پیغمبری صلاف لبن دستیری داوان او مشخت ببن و بشنا ولات حبشه چنکی ملکه کلویر هبو السردین عیسای بو اوی قبیل ندکر تعدایل کسی بیتا کرنت مملکتاوی دا و ایکمین کسی رکا مشخت بونه گرتی و دفرمانا پیغمبری در کفتی عثمان کر عفانی و جنکاوی رقیا کچا پیغمبری بو صلاف لبن لو پیغمبری صلاف لبن دعا بوی کرن و گوت عثمان ایکمین کسا پشتی لوطی مشخت بد اتریکا خوده دا پشتی عثمان و هندک صحابیه دیگه هشتین حبشه دمکیمان او بو قریشیا کرد دعایت کو خلق مکه همیت مسلمان بوین دا اول حبشه بزفرن اینا او زفرین مکه بلی پشتی او زفرین بوان دیار بو و اف گوتنا گهشتی اوان درو بو لو هندک جوان جارکا دی زفرین حبشه و عثمان و کابانیاوی رقیا جوان بون او ابدستیریا پیغمبری صلاف لبن جارکا دی مشخت بونا حبشه ام نظانین کانه وجار عثمان چند مابو الحبشه و کانه بری پیغمبر صلاف لبن شمکه مشخت ببتا مدینه عثمانش حبشه زفری بو مکه یان پشتی مشخت بونه او اکسرش حبشه هات بو مدینه بلی تشت مسوگر او الصالة دویش مشخت دم شر بدری چه بوی عثمان المدینه بو و هزر پتر بو هندت چتن کو او زفری بو مکه يعني بري مشخت بونه اش حبشه زفری بو مکه فوشش مکه مشخت بو مدینه و بوی چند عثمانت بتشوان کسا يتسي جارا اتريكا خودي دا مهاجر بوين الدم المدينة الدم پیغمبر صلاف لبن و هندك صحابيت خودر كفتين براهي كاروان ابو سفياني عثمان شوان کسابو یت در نکتین و اگر در نکفتن اوی نساخی جنکاوی بو بری پیغمبر صلاف لبن در کفت بدره که چاوی رقیان نساخ بو هرچند عثمانی دلته هبود گل پیغمبری صلاف لبن در کفت بلی پیغمبری گوته تو نه بمین المال اجبر جنکا خو و بری لشکر مسلمانای سر کفتیش بدره بزفرت مدینه خود وصا حسکر کابانی عثمانی بشتا بردلوانی خود پشتی نزیکی 15 سالا ماینت گلک و جی رقیای دم مری نببو 30 سال و عثمانی کرکش رقیای هبو ناوی عبدالله بو ادبیجن دم جیوی 6 سال مربو و دم پیغمبری صلاف لبن دست کفتیت بدل لیک وکرین پشکک دا عثمانی جی وکی کو عثمانت شریدای آماده لو تعامل خلق بدرید گل عثمانی تاتا کرن المدینه عثمان جی وکی ابو بکر و عمر و علی هر دمت گل پیغمبری بو صلاف لبن و هر وکی قدر اف هر چاره آمادت کرن دا پشتی پیغمبری صلاف لبن خلافت راشدی بکن عثمان وکی مبری نکجی گوتی مروفک زنگین بو و المدینه وی مال خو ات خزمتا پیغمبری و اسلام دا دانا بو دمکی آف المدینه کن بو و آفاکانی و بیراجی البردف خلکی طام نخوش بو بیرک تنابتن اواد بجن بیر روما اف بیره یا ظلامک جیبو گاویدیتی بری خلکی کفتا آفا بیراوی رابو آف فرود و به چنده السر مسلمانا بوتانگاوی پیغمبری صلاف لبن گود کی ده و بیره بو مسلمانا کرد و پیش وی و کانیه کت بحشت داده بو هبت عثمانی گود از عثمان چونک ظلام جی گوته بیره خوب فروش من یه جی گوته نیوه که ده فروش مته روژه که آف بومن و روژه که بوته و بهایه که بدله خو گود هزراوی او بو ده پارش عثمانی جی ورگرد و روژه که ده آوه جی فروشد عثمانی گوته بلا پشتی عثمانی پاره توی داینه و دبیجن 12,000 درهم بون عثمانی گوته خلکی هچی آف بفت بلا ابهروه بلاش الروجا من بخو ببد روجا دور عثمانی با خلکت شو تیرا دو روجا آف بخود اینا و روجا دور ظلام جیبا کسی آف جنت کری اینا ظلام جهی گود وی شولا من خراب کر لو جهی بارا خوشی فروت عثمانی بلی وجار 8,000 درهما و عثمانی بیر بو مسلمانا همی کرا واقف و سرهاتیت مردینی عثمانی شنده پترن کومروف بشت پجمرد دمکی پیغمبری صلاف لبن دید هر وکی مزگفتاوی یا تانگد بد پشتی هجمارا مسلمانا زیده بوی لو روژا کتنا صحابیت خدا گود کی ده فلان جهی کرد دام سر مزگفت و بردین و شوی چیتر بوید به حشت ده هیا الویرجی عثمانی بری هوارد خوراکی رو گود از و په 25,000 درهما عثمانی او عرض کری و هر شتیروکت مردینی و خیرخازیاوی السر دم خلافت ابو بکری جارک المدینه بو گرانی و ارزاق البازار نما الوان روژا قافله که عثمانی هات مدینه
همی قویت و ارزاق بو بازرگانت مدینه چوننک عثمانی دا معاملت گل بکن عثمانی گوته هوا خیره وان گوت میزانی قافلاتا یا هاتی و امیت هاتین ارزاقش تبکرین دا ببین بازاره چونکی تدزانی خلکی تنگاوه عثمانی گوته ورن هر درهمی هین چند فایده دیدن من اوان گوت اوی تبدها کری ام دب 12 شتا کرین عثمانی گوته ایکی پتر یدای من اوان گوت ده 14 دینتا گوت پتر گوتن 15 عثمانی گوت ایکی پتر یدای من اینا بازرگانا گوت او کیه پتر دایتا آخری تاجرت مدینه امین عثمانی گوت ایکی هر درهمی 10 درهم فایده داین من هنده پتر یدن اوان گوت نخیر عثمانی گوت گلی تاجرا هین همی شاهد بن هزار حشترت من اپ بارفه خیرن بو فقیر و جارت مدینه او فایده خودت دتا عثمانی در همه که بدها بوی چتره اش همی فایده دی و سرهاتی افرو امت کین دیاری بوان تاجت دلیوا بخو استغلالت کن و کیفوانت اید دم کرت ملتی تکفنت تنگاویه دا نداوا که عثمانی بکن و سرمال خولنک خوده زیده کن بلکی دا پتر خوینا هجارب میجن و پا برساوان خو حمر کن از او شعار دریش مبوی عثمان الدم سباقت خیره دا بلندت کر روژا پیغمبری صلاف لبن کریه دل خو بو شر تبوک در کفت جهاده وی بر خدای گرفتاری مازن او بو مسلمانا پیره نبون بیب در کفت جهاده لو او بسر منبر کفت و داخازش مسلمانا کر کو هری کاریا لشکری بکن دا بشیتن در کفت جهاده عثمان را بو گوت کار کرنا لشکری همی خمامن هزارو تشتك حشتر و حصب عثماني آماده کرن ابزینی و آلفه نبسنده هزار دینار جی اینان کرنه کوشا پیغمبری صلاف لبن دل سر جهاد کرا خرج بکد اینا پیغمبری صلاف لبن گوت ما ضر عثمان ما عمل بعد اليوم یعنی شفروی و عثمان چبکتن زیان ناگهته افا پیشک بو اش گلکیا مردینی عثمانی و جا چواش ظلامت درجه ایکی نبت وكما قلتي عثمان اشوان صحابيا بو يتهردم ادقل پیغمبری صلاف لبن ادجيا ودامي كيچا پیغمبری رقيا مري الصالة دوي مشختي پیغمبری صلاف لبن خوشكاوي ام كلثوم دا عثماني وبذيچند عثمان دو جارا بو زواي پیغمبری صلاف لبن نزيكي 6 صالة عثمان و ام كلثوم ادقل اكمان والصالة نهي مشختي ام كلثوم مر بيكو چه عيالش عثماني هبن و پیغمبری صلاف لبن قوت اگر كيچا قاديمه هبا دادین عثمانی عثمان مروفه که خوندوا بو و ایکش نویسرت وحی بو یت پیغمبری صلاف لبن تهنار تبدیفرا دا قرآن بنویست دمی هندک آیتت نی اتهاتنا خواره الروجه حدیبیه دمی پیغمبر صلاف لبن و صحابی هاتین دا بچنا مکه بو کرنا عمره و کافره هندک هنارتین براهیوان دا نهلن او بین ات مکه دا پیغمبری صلاف لبن ویا مروفه که فرکت مکه دا بشتا کافره امنه هاتین شر هوا بکین هاتین عمره بکین پشتی دانستاندن گل صحابیت خوکری رأی همیا او بو او عثمانی پنرت مکه چونکی کس وکی عثمانی لک قریشی بقدر نبو گاوا عثمان چوی مکه کافر عثمان گرد او سه روزا دانستاندن کرن کانه او چپکن هنگی صحبت وصا گهشت پیغمبری صلاف لبن کو قریشی عثمانی کشتی اینا پیغمبری صلاف لبن بریارا شریدا و صحابیا بیعدا پیغمبری کو ات هر حاله که هبدا او دگلوی بن پشتی او چوینه دست پیغمبری دست خوی چپه کرت دست خوی راست دا و گود او پیش عثمانی و او بو اوت بیجن بیعت الرضوان او بیعت قرآن بحث جکری تحت الشجره ات هندک رواتت درست دا هاتیه و گوهستن کو عثمان ایکشوان کسابویت پیغمبری صلاف لبن هندک نهینی یعنی اسرارت خوب و گوتین و آگهداریا ویکری کو هندک مصیبت دب سریوی دا این و جا ادویتن او صبره بکشتن حتی خود حکمیت نفبراوی و دجمنت ویدا بکد ابن ماجد حدیثه که درستش عایشه فت گوهزتت بیجتن پیغمبری صلاف لبن گوتا عثمانی يا عثمان إن ولاك الله هذا الأمر يوما فأرادك المنافقون أن تخلع قميصك الذي قمصك الله فلا تخلعه يعني أي عثمان أجر خدا أفكار روجك خست دستتا ومنافقة فيا ويكراس خدا كريا برتش برتا بكن تجبر خنك أشيرة پیغمبر صلاف لبن العثماني كربو وعثماني شيرة ويبجه إينا وشلايك ديفا أف حديثة هندت جهينت كو أويت فيين عثماني بيخن منافق بون يون منافق
نافده هبون چونکه پیغمبری صلاف لبن افناوه دانای سروان و امام ترمذی حدیث که درست دا اشمرة بن كعب ود گوهزت بجد روزه که پیغمبری صلاف لبن بحث فتنه کر و وصاب ما دیار کر کو فتنه گلک یا نزیک بوی هنگی ظلامه که سروچاف پیچاید برمرا چو اینا پیغمبری اشاره دای گوت هذا يومئذ على الهدى يعني وروجه دم فتنه راد بن او مرو ذهنه هنگی يه السر هدايته قد اس ابدي في ظلامي دا چوم دا بظانم كان او كيا من ديت او عثمانه قد حديثه كده امام احمد عائشه يفت گوهزت بجد دم پیغمبر صلاف لبن كفتيه بر نساخيا مرنه ازو حفصه كچا عمري النكبوين قد جاره که دل پیغمبری هاتا گرتن ما قد دیاره تمام بو پاشی هشیار بو گوت درگهی بو وکن من گوت حفصای ده باب من بت یان بابته ما درگه وکر درکت عثمان گاوا پیغمبری او دیتی گوت خونزیک بکه عثمان بنک پیغمبری وچو اینا پیغمبری صلاف لبن تشتکت گوهی دا گوت منو حفصای نزانی کنه چو گوته پاشی بدنگه که بلند گوته تزانی من چو گوته تا گوت بله پاشی جارا کادجی تشتکت گوهی دا گوته و دیسا بدنگه که بلند گوته تزانی من چو گوته تا گوت بله من زانی و استیگهشتم و تروایت کدید عایشت بجن گاوا پیغمبری صلاف لبن هدی تشتک گوتی عثمانی مدید رنگ عثمانی هاتا گوهارتن و روژا دجمنا حصار دانا سر عثمانی وکی ده بحث جکین اگر خود حس کد هندک مروفا گوته بوچی تو امرناکی شر وان بیتا کرن اوی گوت پیغمبری صلاف لبن تشتکی گوتی من از ده صبر السرکشم لو هندک زانایت گوت دیار او تشت پیغمبری صلاف لبن گوتی بحث کشتناوی بو عثمان اکشوان صحابیا بو یه پیغمبری صلاف لبن مزگینی اپ بحشت دایه و پیغمبر صلاف لبن مری و یه جرازی